جماعة الخير. اليوم حنشوفوا la classification des médicaments. C'est vrai تفهمنا نشوفوا اليوم le logiciel شفا، mais vu que لحقوني pas mal تاع les emails اللي طلبتوا مني نبعث لكم les médicaments. Donc je me suis dit نشوفوا la classification تاع les médicaments هكا كي نبعث ça va être plus évident. Donc في les médicaments واش كاين نلقاو les anti-inflammatoires. Donc c'est quoi un anti-inflammatoire? Anti-inflammatoire, c'est-à-dire c'est contre l'inflammation, ضد l'inflammation. Et c'est quoi inflammation? نقولوا بلي عندنا inflammation كي تكون عندنا بلاصه فيها بلاصه توجع حمراء سخونه ومنفخه، que ça soit داخل ولا برا تاع الجسم الانسان. في هذا لو كان نقولوا بلي عندنا une inflammation. Une inflammation في الحالة العادية كي ما تكونش فوق اللزوم سي عندها des effets bénéfiques parce que هي اللي تخلي les cellules immunitaires يكونوا les cellules immunitaires يفطنوا، الخلايا المناعية تخليهم يجوا للمنطقة اللي فيها بروبلام، ويعني تانيت بلي كاين réaction immunitaire. مي كي تزيد على القانون نولو يعني المريض يكون عنده احساس يعني مش مليح. سي بور سا نمدولو دي زونتي انفلاماتوار اللي حتحبس هاد الانفلاماسيون، هاد الاحساس بالوجع وبالانتفاخ. هاد لي زونتي انفلاماتوار نلقاو لي زاينس يعني لي زونتي انفلاماتوار نون ستيرويديان، وعندنا لي زايس يعني زونتي انفلاماتوار ستيرويديان. دونك كاين نون ستيرويديان كاين لي ستيرويديان. لي نون ستيرويديان هادوما سي هما اللي يمدوهم يعني ماجوريتيرمون هما اللي يمدوهم بالبزاف، يمدوهم في حالة انفلاماسيون لي خفيفة ا موديري. par exemple عندنا ديكلوفيناك، ibuprofène. Mais il faut savoir que les anti-inflammatoires عندهم تأثير على l'estomac, donc ils ont des problèmes, des douleurs gastriques. C'est pour ça le malade qui يروح عند le médecin يسقسيه est-ce que عندك des problèmes gastriques. إذا كان عنده l'estomac تاعو كانت حساسة يمدلو مع هاد لي ميديكامون، يزيد يمدلو دي ميديكامون اللي يحموا المعدة تاعو. دوكا كي يجيكم ان باسيون باغ اكزومبل عنده ليبوبروفين، نتفاهموا هاد لي نوميناسيون هادوما سي لا دي سي اي. دونك ايبوبروفين باغ اكزومبل عندنا لوكزيدول. Donc يجيكم un médicament, pardon, يجيكم un patient, enfin un malade, un client, un Doxydol. Tout le monde que l'Doxydol c'est de l'ibuprofène, ou l'ibuprofène il dit des douleurs gastriques. Donc tout le monde تقصه ou le médecin ما كتبلوش في l'ordonnance تاعو un médicament gastrique. Donc نتوما تقدروا تزيدوا تنصحوه فوالا ولا تقصوه تقولوا اسكو عندك دي بروبليم غاستريك، تعطولو دي كونساي. كي يشوفكم بلي تعطولو دي كونساي ولا كي تشوفوهم كيف تشرحوا له تقولوا فوالا عطاك هذا باسكو هكا، كي تمدوا له كونساي وتتعاملوا معاه تفهموه حنتربحوا الكليون، و par la suite يولي يجي عندكم il va demander des conseils ويعني رايحين تربحوا un client. Le deuxième type qu'on a belé c'est les stéroïdiens. Les stéroïdiens هما tout simplement les corticoïdes. Donc هاد les corticoïdes يمدوهم في الحالة وين تكون عندنا une inflammation aiguë. هاد les corticoïdes هادوما يمدوهمش يعني يمدوهم غير في حالة inflammation aiguë parce que عندهم بزاف les effets secondaires. par exemple ينقصوا l'absorption تاع الكالسيوم، وحنا على بالنا بلي الكالسيوم il est très important pour les os، donc مهم للعظم، واذا ما كانش كاين الكالسيوم هذا حيخليه هشاشة العظام، يعني العبد يولي يتكسر فاسيلمون ainsi de suite.
Les corticoïdes sont des hyperglycémiants et hypertensifs, donc ils ont la tension ou des sucre, ou ils sont des immunosuppresseurs, donc ils يحبسوا المناعة. C'est pour ça déjà نلقاوهم يمدوهم pour les personnes cancéreuses. Mais bon, معناش هنا. Donc ils sont aussi des immunosuppresseurs, c'est pour ça يمدوهم كي يمدو تريتمون فيه لي كورتيكويد ما لازمش يمدوهم à courte durée, donc ما يمدوهمش يبطاو هما يشربوهم باسكو حين ينقصوا المناعة، والمناعة مهمة لجسم الإنسان. بون وعلاش نمدو دي كورتيكويد وهما ينقصوا المناعة؟ باسكو يفو سافوار كو المناعة كي الكريات البيضاء كي تكون تحارب في الجسم الغريب دونك في الانتيجين حدير انفلاماسيون، حتطلق دي موليكول يديروا انفلاماسيون. سي بور سا لي كورتيكويد كي يجوا ينقصوا لي سيلول امونيتير حين يحبسوهم، دونك لي موليكول هذوك اللي يديروا انفلاماسيون حين ينقصوا، اي سي بور سولا راح تروح هذيك الانفلاماسيون. مي il faut pas واحد يكتر منهم parce que l'immunité est très importante pour protéger le corps humain. Le deuxième type des médicaments, on a les antalgiques. Les antalgiques, c'est-à-dire يحاربوا الوجع. الوجع كاين trois catégories. كاين الوجع douleur faible donc قليل، الوجع ماشي بزاف كيما لي سيفالي لي ميغرين دونك الوجع تاع الراس، وفي هذا لو كا يمدو باراسيتامول ولا لاسبيرين. عندنا لي دولور موين كيما تاع الوجع تاع الضروس وتاع الظهر، في هذا لو كا عندنا لي زايانس اللي شفناهم دوكا، وعندنا لي ديريفي دو لا مورفين. دونك لا مورفين سي كوا؟ لا مورفين سي مخدر، اون دروغ. لي ديريفي اذا اعتبرنا بلي لا مورفين زعما هي 10/10 دونك تخدر دي 10/10 دير التخدير. لا كوديين والترامادول لي ديريفي تاع لا مورفين يخدروا 1/10 دونك القوه تاعهم ضعيفه بالبزاف. سي بور سا يقولهم ديريفي دو لا مورفين دونك ينقصوا الوجع. و انتونس سي يمدوا لا مورفين ديريكتومون ويمدوا d'autres drogues. Donc par exemple lors de la chirurgie حين يرقدوا هيك البلاصه باش كي يقطعوها ولا ما راهيش رايحه توجعهم. مش غير في لا شيروجي، كاين دي مالادي بزاف، كاين دي مالادي فيهم الوجع بزاف دونك يمدوا لهم دو لا مورفين avec une dose يعني مش كبيره. Le troisième type عندنا les antipyrétiques. Pyros c'est-à-dire سخانة. Donc les antipyrétiques c'est-à-dire يعني contre الحمى. هي le corps humain الحرارة تاعو تكون entre 36 et 37,2 Celsius. إذا لحقت الحرارة تاع الجسم 37,5 dans ce cas نقولوا بلي هذيك لا بيرسون عندها الحمى، donc يعطوها aussi le paracétamol et l'aspirine. Donc هاد الباراسيتامول il faut noter بلي الباراسيتامول اللي contre la douleur ou contre la fièvre نقدروا نلقاوه وحده كيما باغ اكزومبل بارالغون، ونقدروا نلقاوه اسوسيي مع الكافيين باغ اكزومبل بانادول فيه باراسيتامول بلس كافيين. دونك الواحد كي راح يشرب هاد البانادول راح يفطنو اون بلس على ينحيلو الحمى والوجع. عندنا لو غزامادول فيه باراسيتامول بلس ترامادول قلنا سي كوا؟ ترامادول سي ان ديريفي دو لا مورفين دونك حينحينا الوجع الحمى سي فري. مي يفو فير غاف باسكو كاين بعض العباد الشواطن واش يديروا يروحوا يشرو غزامادول على اساس زعما عندهم لا غريب، عندهم الحمى وعندهم الوجع. مي لو بوت تاعهم سي با سا، لو بوت تاعهم سي يستفادوا من الترامادول اللي كاين في هذا في الدواء
قلنا الترامادول سي ان ديريفي دو لا مورفين، عطينا له علامه شحال، علامه 1/10. دونك هما واش راح يديروا، راح يزيدوا في لا دوز، يشربوا بالبزاف حتى وين يولي عنده ليفي تاع لا مورفين تاع لا دروغ، دونك حيستعملوه باش يدروغوا روحهم. Un deuxième point il faut faire gaffe, c'est que l'aspirine, donc le catalgine, il est dangereux pour la femme enceinte. كما سبق قلت لكم يخلي البيبي يطيح ولا يديروا تشوهات، وثاني يدير دي زيموراجي، و il est toxique pour les nerfs عند les enfants et les bébés. شتو الكاتالجين هذاك اللي كانوا يمدوه حتى صغار، دوكا نحاوه ولا انتردي بور لي زونفون باسكو شافوه بلي الي نوروتوكسيك، يقتل الخلايا تاع المخ. سي بور سا ولاو يمدوه غير لي مالادي كارديوفاسكولار، مالغري كو مكتفاه يعني التصوير تاع لي بيبي كوم سي تاع لي بور لي زونفون، مي لادمينستراسيون تاعو سي بون سي با بور لي زونفون، مي يستعملوه لل كيما قلت لكم دوكا لي تاع لا طونسيون باش كوم ايتون ان فازوديلاتاتور، دونك ما يخليش لا كواغولاسيون، يخلي الدم يجري في العرق. دونك لوتيليزاسيون تاعو سي بون ما ولاتش في هذه. une autre catégorie نشوفوها c'est les antibiotiques. Les antibiotiques c'est les médicaments اللي يمدوهم contre les bactéries اللي يهجموا على le corps humain. هاد les antibiotiques كاين بزاف انواع، ça dépend نوع تاع البكتيريا وين جات هذيك البكتيريا. كاين لي بكتيري لوكو c'est-à-dire يجوا غير في بلاصه معينه، زعما فوق لابو، واحد الجراح يديروا له دي انتيبيوتيك في الجرح هذاك ولا في العينين ولا. وكاين سيستيميك، كاين انتيبيوتيك سيستيميك يعني يعطوهم يتشربوا يروحوا في الدم باش يحاربوا يعني دي بكتيري في ان لارج بلاصه كبيره. Les antibiotiques عندهم un traitement entre 7 à 10 jours. Donc كي يقول لكم 7 à 10 jours يعني لازم تشربوا 7 à 10 jours. يمكن تشربوا في اليامات قل من هادو. Par exemple, 3e jour doit تشربوا les antibiotiques شتوحكم بريتو، تحبسوا لو تريتمون، اي ben les bactéries راح يديروا résistance و par la suite تولوا كتشربوا دواء يولي ما عنده حتى فايده. دونك il faut تحافظوا على هاد لا بيريود هاديه. عندنا les antifongiques c'est-à-dire contre les champignons اللي يجوا في الكور. les antifongiques كاين لوكو c'est-à-dire يجوا على شكل بوماده على شكل فيرني، نحطوهم في نابليكوهم في البلاصه يجي فيها شامبينيون. وكاين سيستيميك يعني يتشربوا باش يروح في الدم، هذه في لو كا وين يكون المرض يكون بلو بروفون. les antiparasites c'est les parasites c'est quoi? Les parasites c'est الدود اللي يقدر يجي في كور هومان كيما هذاك الدوده الشريطيه، لي بلاتيلمنت اللي يجوا في المصارن، هذوك سيغمون راكم شايفينهم. هادوما لي ميديكامون يتشربوا en deux parties. La première partie c'est باش يقتلوا les adultes, c'est-à-dire هو كي يجي البارازيت هذاك il va parasiter، يمد دي لارف، يدير دي زو، يولد. La première fois كي تشربوا دواء تقتلوا les parents، تقتلوا les adultes، و par la suite هادوك la deuxième vague اللي تشربوها سي باش كي هذاك البيض يفقس حين تقتلوا هذيك لا بروجينيتور تاع هادوك لي ادولت، وهكا تتهناو من enfin لو مالاد حيتهنى من هاد لي بارازيت. نلقاو تاني في لي ميديكامون، عندنا لي ميديكامون لي توشو لا برانش تاع لا غاسترولوجي، دونك تاع l'estomac.
Par exemple, enfin ماشي par exemple, في هاد la catégorie هادي في la branche نلقاو la classe تاع les antispasmédiques, c'est-à-dire les médicaments contre la douleur الوجع تاع الكرش كيما سباسفون et ديبريدات. donc الوجع douleur ماشي حريق douleur. عندنا anti diarrhée كيما contre la diarrhée كيما سميكتا. عندنا les laxatifs, c'est-à-dire contre la constipation. هي في الحالة العادية une personne تروح les sanitaires entre 3 fois par semaine. هذه كي ما تروحش يعني تروح 3 fois par semaine. دوكا إذا فهم la durée كانت كتر من هكا يعني بطات على هكا في هذه الحالة نقولوا بلي كاين une constipée. هاد لا بيرسون عندها une constipation ويعطوها دي ميديكامون كيما ديفالاك. عندنا لي زونتي ulcéreux في هاد الحالة يمدو باغ اكزومبل لوماك كونتر l'ulcère. عندنا لي زونتي ريفلو يعني كونتر هذيك الحريق اللي يطلع للفوق في البلعوم لاسيديتي يطلع في البلعوم كيما باغ اكزومبل الغافيسكون والمالوكس. غافيسكون هذيك اللي يضلوا يديروا لا بوب تاعو في الام بي سي هذاك البومبيي اللي يجي يطفي هذاك سي لو غافيسكون. عندنا باغ اكزومبل اي انفان ماشي باغ اكزومبل انفان عندنا لي زونتي émétiques, c'est les médicaments contre القيا. نلقاو تاني les catégories des médicaments. عندنا les antihistaminiques. les antihistaminiques يعني les médicaments contre l'allergie. هي l'allergie تجينا من شنو عرفت يديكلونشي l'allergie هي يكون كاين بزاف l'histamine هي موليكول يطلقوها الخلايا المناعيه لي سيلول immunitaire. هاد l'histamine كي تكون فوق اللزوم حد ديكلونشي allergie. donc يعني نمدو دي ميديكامون contre l'histamine. لي زالرجي نقدروا نلقاو لي زالرجي تاع الوارل يعني تاع الودن والنيف و لارynx البلعوم. عندنا اوكولار تاع العينين، عندنا تاع لي برونش وتاع لابو. هادو كامل يمدو لهم دي زونتي هيستامينيك. في لي كلاس تاعي نقدروا نلقاو لي توشو لا برونش تاع لا بنومولوجي يعني تاع لي بومون كيما تاع لازم وتاع الساله. لي ميديكامون تاع الساله ساش و غراس يعني اللي تجي ساش يابسه واللي تجي بهذاك النخامه كيما يقولوا. في لي كاتيجوري دي ميديكامون نلقاو لا طونسيون ارتيريال. دي ميديكامون تاع لا طونسيون ارتيريال هي في الحاله العاديه لا طونسيون تكون انتر 12 الكبيره تكون 12 والصغيره تكون 8. بون الكبيره في ساينتيفيكمون يسموها سيستاليك والصغيره يقولها دياستوليك. هذه سي بارابور الانقباض و كونتراكسيون تاع القلب. وحده كي تكون القلب مغلوق والاخرى كي يضخ القلب كي يتفتح. هذه كي تفتح وهذا كي يضخ. كي الكبيره كي تفوت 14 والصغيره كي تفوت 9 نقولوا بلي هاد لا بيرسون الي هايبرتوندو يعني عندها لا طونسيون ويبداو يعطوها لو تريتمون باغ اكزومبل املور. Une autre catégorie تاع les médicaments pour les personnes diabétiques يعني les personnes اللي عندهم السكر. هي في الحالة هذه السكر يكون entre 0.8 حتى ل 1.2. إذا نقص على 0.6 نقولوا بلي كاين une hypoglycémie يعني السكر راهو قل من واش لازم. وإذا فاتت 1.2 نقولوا بلي كاين une hyperglycémie. وفي هاد l'hyperglycémie كاين دو ça va déclencher deux genres تاع les maladies. كاين les personnes diabétiques de type 1. هادو de type 1 يقول لهم DID يعني diabète insulinodépendant يعني ils sont dépendants لازم منهم l'insuline. par exemple par médicament عندنا نوفوميكس بان يعني كاين ستيلو يديروا به الانسولين.
Ou كاين diabète de type 2 هادوما ce sont des diabétiques non insulinodépendants يعني ما يسحقوش non dépendant de l'insuline ما يسحقوش l'insuline باش يبراو هادوما يشربوا الدواوات ما يديروش التشكا يشربوا دواوات par exemple le glucophage. نلقاو aussi parmi les classes des médicaments نلقاو des hormones يتمدوا les hommes par exemple le médicament androtardil. هاد l'androtardil هدايا c'est la testostérone voilà هاديا c'est les hommes qui ont un problème مع l'infertilité un problème d'impuissance ainsi de suite. Les femmes يعطوهم Progenova يعني une pilule. Les enfants des hormones de croissance كاين des enfants اللي la croissance تاعهم تكون فيها problème يعني يقعدوا قصار ما راهمش يكبروا bien comme il faut يعطوهم des hormones de croissance. وكاين تاع la thyroïde des hormones de la thyroïde. نلقاو تاني les vitamines et les minéraux كيما vitamine D المغنيسيوم. عندنا des médicaments تاع الرقاد les somnifères. عندنا des médicaments contre le stress ou des psychotropes تانيت. ou نلقاو des médicaments تاع le soin dermique bien évidemment c'est par exemple تاع l'acné تاع les cicatrices ainsi de suite. Et voilà normalement شفنا presque كامل واش كاين comme classe تاع les médicaments في la pharmacie. هكا la prochaine fois كي نبعث لكم ان شاء الله نبعث لكم هنا مديت لكم en général نبعث لكم في la boîte mail les médicaments يعني le nom تاع les médicaments les كاين. Et on se voit pour la prochaine vidéo pour voir le logiciel Shifa comme prévu et salam.